میرے سامعین، میرے ناظرین، تساں ڄاݨدے ہوسو، جیڑھے ٻیٹ دے وچ لوگ ہن، جیڑھے دریا پار کریندن بغیر ٻیڑی دے، ہک آلہ، ہک ٹول استعمال کریندن، جینکوں سنداری آکھیا ویندے۔ ہݨ اوندا رواج گھٹ ہے، ماضی دے وچ اے ٻکری دے چم دی بݨدی ہئی۔ لوگ اوندے وچ ہوا بھریندے ہن، ماہرین آدمی اوکوں سیٹ کریندے ہن، تاں بندہ اوندے تے چڑھ کنے دریا پار کریندا ہا، تارا ہوندا سنداری۔ او رواج ختم تھی ڳئے۔ میں ہک قطعہ پیش پیا کریندا سنداری دے بارے دے وچ۔ کریندے لوک ہن ہر دم سفر سنداری دے بھروسے تے۔ اساں تردوں فقط اپݨے تاں ٻولیں دے سہارے تے۔ جنہاں تے ماݨ ہا دلبر او ٻیڑی ٻوڑ ظالم ہن۔ مصیبت وچ نئیں آہدے خدا حافظ کنارے تے۔ ہݨ میں تہاکوں تازہ ترین غزل سݨوینداں۔ اے مونس صاحب نے، مختیار مونس نے ہک طرح مصرع ݙتے۔ پلکیں دی پتھاری تے کچاری ہے ہنجھوں دی۔ ایندے اتے میں ہک نظم کوشش کیتی ہے، غزل لکھی ہے، ہیں طرح مصرعے دے اتے۔ کمزور تے ہیݨے تے سواری ہے ہنجھوں دی۔ پلکیں دی پتھاری تے کچاری ہے ہنجھوں دی۔ ہے کون جو پھردا ودے ہر ڳوٹھ شفا کاݨ۔ ہے رنج الا ٻول بیماری ہے ہنجھوں دی۔ نت سیک موئے ہجر دا سینے کوں جلیندے۔ بے ساختہ وہندین اے لاچاری ہے ہنجھوں دی۔ دلبر میݙیاں ہن دیداں مدینے تے نجف دو۔ دل ݙیکھ سدا ٹھردے زواری ہے ہنجھوں دی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ، ماشاءاللہ۔